اچھا، بسم اللہ الرحمن الرحیم۔ کی اپݨی لکھاں، کی تہاݙی لکھاں، آ ایس وی بجی پہاڑی لکھاں۔ دوستو، پہلا تجربہ ہے آج لائیو آنے کا فیس بک پر، اپنی وال سے خاص کر کے۔ لائیو آنے کی وجہ ایک ہی ہے کہ ہمارے ساتھ راولا کوٹ سے بہت ہی نفیس انسان، بہت ہی اچھے، اور پہاڑی کے اگر آپ کہیں کہ the only poet of پہاڑی، تو یہ سب سے بہتر ہوگا۔ حمید کامران بھائی ہمارے ساتھ موجود ہیں، وہ میرپور میں آئے اور رائٹرز کلب کا ان کے ساتھ ایک نشست آج کی یہ جاری ہے۔ تو ہم نے سوچا کہ آپ کو بھی، جو خاص کر جو پہاڑی سے محبت کرنے والے لوگ ہیں، ان کو اس سے نوازا جائے۔ تو میں حمید کامران بھائی کی طرف بڑھتے ہیں۔ حمید کامران بھائی، پلیز۔ جی، بہت شکریہ، بہت مہربانی تساں سارے دوستاں نا۔ رستے چ انہیں سارے کنے رابطے رہے، اور کل ایک سٹیٹس چاڑھیا سا کہ میں پنڈی اور پنڈی توں میرپور اور اتھوں کوٹلی گیساں۔ اپݨے کچھ ضروری کم سے، اس نے حوالے کنے۔ تے تاج احمد عطا صاحب نے ریپلے کیتا کہ تساں اچھا، میرپور دا اتھے ٻہی نے کوئی گپ شپ ہوسی، ہو جاسی۔ اچھا موقع سا، مطلب جیڑھا نا، تے شاعر ہے کہ ویسے لوڑنے ہونے، مطلب شاعر لوڑنے ہونے کہ جیڑھا نا کوئی لبھے تے کوئی ٻجھے۔ تے فیر اے ملے، میں کی اڈے اپر آئے، انہیں گئے تے او جیڑھا نا، تے میں آخنا باقی نا تعارف ہوئی نا۔ جی، جی۔ چلو۔ دوستو، میرپور رائٹرز کلب میں بہت ہی، یعنی جتنے بھی لوگ رائٹرز کلب کے ہمارے ساتھ موجود ہیں، طاہر مجتبیٰ بھائی ہیں، طاہر مجتبیٰ بھائی، صدام فخر گورسی ہیں، بہت اچھے شاعر ہیں، اظہر فاروق اعوان ہیں، اور یہ ہمارا کیمرہ مین بقلمِ خود علی نورد موجود ہیں، آپ تو جانتے ہی ہیں انہیں۔ تو حمید کامران بھائی کی طرف بڑھتے ہیں اور پہاڑی نظم سے ہی آغاز کرتے ہیں اس کا۔ سب سے پہلی جو کتاب تھی، جیڑھی سی خوشی اور سویرا، اس ٹائٹل نظم توں چلو آغاز کرنے آں۔ جی، جی، ضرور۔ کہ دکھ گھلیو بجی کھولاں میں۔ ہائے۔ دکھ گھلیو بجی کھولاں میں، بس آپے چیا ٻولاں میں۔ ہائے۔ واہ، واہ، واہ۔ اور توں اپݨیاں خوشیاں سانویں رکھ۔ ہائے، ہائے، ہائے۔ او توں سب کی ہنی پاسے ہوئی آئیں۔ ہالے آس امیداں گھولاں میں۔ واہ، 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 واہ۔ اور میں پیا غمیں وی سڑنا ہوساں۔ توں سکھ نی پکھی جھولاں میں۔ واہ۔ اور ہالے وی میں دعائیں منگنیس۔ ہالے وی میں دعائیں منگنیس۔ توں لبھے دا پھلے رجولاں میں۔ ہائے۔ واہ، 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 واہ۔ حالانکہ توں ہے جی۔ اور تھوڑی دیر پہلے قاسم عطا صاحب ماڑے دوست ہے، نئے دوست ہے، انہیں کنے تعارف ہوا تھا انہیں نا، کہ یہ مرشد دے ساڑے۔ مرشد۔ اس سال کنے کافی عرصہ پہلے نظم لکھی سی مرشد۔ کہ میں اپݨے مرشد کنے ملائی چھوڑا۔ میں اپݨے مرشد کنے ملائی چھوڑا، میں کی اپݨا جا بݨائی چھوڑا۔ ہائے، اپݨا جا بݨائی چھوڑا۔ اور میں ٻہوں چیرے توں ہسیا نیس۔ اوف، اوف، اوف۔ واہ، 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 واہ۔ میں ٻہوں چیرے توں ہسیا نیس۔ چیرے توں ہسیا نیس۔ کی گل بائی دا ہسائی چھوڑا۔ ہائے۔ واہ، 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 واہ۔ میں ٻہوں چیرے توں ہسیا نیس۔ کی گل بائی تے ہسائی چھوڑا۔ ہݨ تھوڑا تھوڑا ملوں نا نہیں۔ بس ہک وار ملائی چھوڑا۔ واہ، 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 واہ۔ ہݨ تھوڑا تھوڑا ملوں نا نہیں۔ بس ہک وار ملائی چھوڑا۔ یا میں کی جہازا جھولی چھوڑا، یا میں کی جہاز بݨائی چھوڑا۔ بھائی واہ، واہ۔ میں کی جہازا جھولی چھوڑا۔ اس وچ جس سکولے چ او پڑھنے سے، اس اس نے پتھر ڈھونے سیوں۔ اور ادوں او نیسے دیکھنے، اس جدوں وی منہ دھونے سیوں۔ او ٻاہر کدے پھکدے سے، اس اندر گچھی رونے سیوں۔ اڄ کیا ہویا کہ کھڑ پئی اے، اس وی کدے سونے سیوں۔ سبحان اللہ۔ اڄ کیا ہویا کہ کھڑ پئی اے، اس وی کدے سونے سیوں۔ بھائی واہ، واہ، واہ۔ جی امیر بھائی۔ کوئی سنا جیڑھا نہیں، نہیں، آہد ہے، میں نہیں، او سنا نا، تس رکشہ چلاساں ہک ݙینہہ۔ اچھیاں والیاں نظماں، مطلب مزید اچھیاں جیڑھیاں رتا ہوسی رنگ اس نا، چمکسی ہک ہک انگ اس نا، چنڳا لڳسی سنگ اس نا۔ میں وی خوشیاں مناساں، ہک ݙینہہ میں وی رکشہ چلاساں۔ او سواریاں کیا میں پردے لاساں، اس ساریاں دنیا کولا چھواساں، ادوں ماڑیاں پھنڈلیاں ناساں، اس نا سوٹ مناساں، ہک ݙینہہ میں وی رکشہ چلاساں۔ امین بھائی، کیا کہنے۔ اور سڑکیں میں وی دھوڑاں ٹھواساں، ٹوڈی کنے ریساں لاساں۔ ہائے۔ رکھ ڳیاں میں بھنساں ناساں۔ میں آکھیا انت بݨاساں ہک دن۔ میں وی رکشہ چلاساں۔ بھائی واہ، واہ، واہ۔ رکشے اچ MP3 وی ہوسی۔ رکشے اچ MP3 وی ہوسی۔ کوئی کوئی سواری فری وی ہوسی۔ واہ۔ رکشے اچ MP3 وی ہوسی، کوئی کوئی سواری فری وی ہوسی۔ اچھا بجا جھی وی ہوسی۔ پھر اچے گانے لاساں ہک دن، میں وی رکشہ چلاساں ہک دن۔ واہ، واہ، واہ۔ اور حسرتاں پالیاں ہاسے، سکیاں ماریاں تالیاں ہاسے۔ اڳے لبھیاں ڳالیاں ہاسے۔ ہائے۔ اے اللہ کنے بھاساں ہک دن۔ اوف، اوف۔ میں وی رکشہ۔ ہائے، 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 ہائے۔ حسرتاں پالیاں ہاسے، سکیاں ماریاں تالیاں۔ سکیاں ماریاں تالیاں ہاسے، اڳوں لبھیاں ڳالیاں ہاسے، اللہ کنے بھاساں ہک دن، میں وی رکشہ چلاساں۔ ہائے۔ واہ، واہ۔ دکھ ہے۔ اس وچ جتنے بندے ہونے، سوہݨیوں توں پھر مندے ہونے، مندیوں توں پھر گندے ہونے۔ بس سمجھو گارے تاری دی ہے جیڑھی تہاݙے پاسے نہیں لاری دی۔ واہ۔ ہر سیٹ ہر بندے پنج ہوسن یا، بھاویں جتنا رنج ہوسن یا، گھر پہنچے توں پہلے کلنج ہوسن یا۔ انیاں ککڑے کجے نہیں کھاری دی، جیڑھی تہاݙے پاسے نہیں لاری دی۔ واہ۔ اور یہ جگہ جگہ گویں ہے نہیں، توں جلیوں بڑے پاویں ہے نہیں، کوئی کھڈا دیکھی چویں ہے نہیں، انیاں موتو نہیں ماری دی، جیڑھی تہاݙے پاسے نہیں لاری دی۔ اس طرح انجن وی گڑ گڑ کرنا، کوئی دروازہ وی کھڑ کھڑ کرنا، چھت وی اس طرح لڑ لڑ کرنا، جو ادھی دی کہ ساری دی۔ تہاݙے پاسے نہیں لاری دی۔ واہ، واہ۔ نہ سدھا اس طرح کوئی پاسا دا، لوکیں نہ ایویں ہاسا دا، یا جلنا ٹرنا لاشا دا۔ جو کسے غریب نہیں ٹاری دی، جیڑھی تہاݙے پاسے نہیں۔ تہاݙے پاسے نہیں لاری دی۔ اور مالک وی سی تنگ وانا، اس طرح لادا لادا انگ وانا، مندا جیا اس طرح رنگ وانا، اور یا کونی جلوس ہے ساڑی دی، جیڑھی تہاݙے پاسے نہیں لاری دی۔ واہ، واہ، واہ۔ دو قطعے دے کے، دو چار قطعے سݨانا ساں۔ جی، جی، جی۔ مختلف، کہ مٹھا حصے تھی پہلے چراغ۔ جی، جی۔ مٹھا حصے تھی پہلے دھڑکنا ٻہوں دا۔ میں لڳنا کہ جلدی ملنا، دل اڄ کل دھڑکنا ٻہوں دا۔ ہائے، ہائے۔ دوبارہ، دوبارہ۔ مٹھا حصے تھی پہلے آخری وار بھڑکنا ٻہوں دا۔ میں لڳنا کہ جلدی ملنا، دل اڄ کل دھڑکنا۔ واہ، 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 واہ۔ امین بھائی، شعر ہے۔ واہ، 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 واہ۔ اور بیلے بیلے سنگلوں کھولا، میں وی اٹھاں نساں جھولاں۔ بیلے بیلے سنگلوں کھولا، میں وی اٹھاں نساں جھولاں۔ آزادی نہ پکھرو اڄ کل پنجرے وچ پھڑکنا ٻہوں دا۔ ہائے، ہائے، واہ، واہ، واہ۔ اور ہک قطعہ دا کہ ساری زندگی رونیاں لنگھتی۔ اوف، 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 اوف۔ ساری زندگی رونیاں لنگھتی، دکھ وی ڈھونیاں ڈھونیاں لنگھتی۔ اور اس نی جدائی نے ڈونگھے داغ، بس پھر دھونیاں دھونیاں۔ یہ دوست جو لائیو دیکھ رہے ہیں، ان کو بھی مینشن کر دیں تاکہ، آپ سبھی کا بہت شکریہ جو لوگ یہاں پہ اس وقت موجود ہیں، ہمیں لائیو دیکھ رہے ہیں۔ یہ بھی سن رہے ہیں نا؟ جی، جی، مینشن کرنا تھوڑا سا ہے۔ نہ بال ہن او بال رہے، نہ ڳال ہن او ڳال رہے، واہ واہ۔ نہ جوانیاں نے او سال رہے، نہ تہاݙے ہن او حال رہے۔ ہائے۔ حالانکہ توں اوہے دی۔ واہ واہ۔ ہائے، ہائے۔ نہ اوٹھے ہن او لالی دی، نہ کنے چ ہن او بالی دی، نہ لکے نی ہن او ٹالی دی، نہ یار سڄݨ نے نال رہے۔ ہائے، ہائے، ہائے۔ حالانکہ توں اوہے دی۔ حالانکہ توں اوہے دی۔ نہ ہݨ کوئی آہ ہے جور دی، او جلنی آنیاں مور دی، او جئی ہݨ نہ ٹور دی، نہ سر تے نہ تال رہے۔ حالانکہ توں اوہے دی۔ نہ آواز دی او گیتے والی، نہ ڳل دی او جیتے والی، نہ اکھ دی او پیتے والی، نہ ریشمی ریشمی بال رہے۔ پڑھیے کنڈی کتنا پڑھیا۔ نہ اکھیں نے او اشارے دے، نہ متھے نے او تارے دے، نہ تہاݙے عشق نے مارے دے، نہ توں کول سٹیا جال رہے۔ حالانکہ توں اوہے دی۔ او تہاݙی کوئی جاہ نہیں ݙیکھنا، تہاݙی کوئی چاہ نہیں ݙیکھنا، تہاݙی کوئی راہ نہیں ݙیکھنا، نہ ݙیکھے والے حال رہے۔ حالانکہ توں اوہے دی۔ اور غرور سب کی لواڑی چھوڑنا، تکبر سب کی ساڑی چھوڑنا، وقت سب کی ڈواری چھوڑنا۔ وقت سب کی ڈواری، واہ واہ۔ واہ واہ واہ۔ بھائی واہ واہ۔ امین بھائی کیا کہنے۔ جنگو سکول اچ کیوں نہیں گینا؟ پیالے کولا پچھا۔ جو دودھ سارا کونی پیتا، پیالے کولا پچھا۔ اور کول پیڑ گھر جوانا، غریبی کی نہیں کرنی۔ ماڑیاں ڳلاں نہ مننا تے تالے کولا پچھا۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ، واہ واہ۔ او تہاݙی ماڑی کی ڳل نہیں، اس ایویں کسیاں گھولاں۔ ہاں۔ کیڑھی ٻکری کتنا ݙینی بھالے کوں۔ بھالے کوں اللہ پوچھے۔ واہ، واہ۔ اور جدوں کنے او پی او کے تھوں آئے نے، ٻہوں انورے مارے۔ پتہ نہیں جو کونی اس کالے توں سالے کوں اللہ پچھا۔ او دو تک پچھا، دو تک میکی یاد آ، پھر میں گنتی بھلی ہے، ماڑیا قندیل کتنا ٻریا، ٹالے کوں اللہ پچھا۔ اور انہیں کوں اللہ پچھا کہ ماڑے بارے کیا خیال ہے؟ انہیں آکھیا، میں کیا دساں؟ ماڑے لالے کوں اللہ پچھا۔ واہ، واہ، واہ۔ امین بھائی، بہت اچھے، واہ، واہ، کیا کہنے آپ۔ نظم لکھے۔ واہ، واہ۔ اور؟ جی، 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 جی۔ سنانے والا۔ ہک نظم تساں کوں سݨاں کہ ساری زندگی، ساری عمر رہیا چنڳے توں تے میں۔ بھاویں جتنے ݙکھ ٹنگے توں تے میں۔ واہ۔ اساں پئے بھاویں جیہاں تیہاں رہنے سیاں۔ آہا۔ دویاں نے تہاڑے رنگے توں تے میں۔ بھائی واہ، واہ، واہ۔ او جنہیں ارادہ انہیں وقت کپی کھادا۔ آہا۔ لوکیں کولا پیڑے منگے توں تے میں۔ ہائے، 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 ہائے۔ ٻاہر ڳئے جیڑھے انہیں بئیاں ٹیناں۔ اتھے رہ تے کوٹھے ترنگے توں تے میں۔ ہائے، کوٹھے ترنگے۔ جنہیں کھادا رشوت لڳے کسے کمے۔ ہاں۔ سکے ایویں پھرن پنگے توں تے میں۔ بھائی واہ، واہ۔ جس زمانے چ لوک پولو لانے سے، اس زمانے چ وی سیاں پیرے ننگے توں تے میں۔ اوئے۔ ہائے، ہائے، ہائے۔ یار واہ واہ، کرب ہے۔ واہ، واہ، واہ۔ گنجے سرا والا ہنے ڳیا۔ پھر انہیں گنجے سرا والا ہنے ڳیا۔ سکے ایویں پھیرے گنگے توں تے میں۔ واہ، بھائی واہ، واہ۔ واہ، واہ، سکے۔ واہ، واہ۔ امین بھائی کیا جی، واہ، واہ۔ جی۔ اور میں ساری دنیا لبھی ہے، توں ہے نہیں میں لبھا۔ آہا۔ انی سوٹا رستے چ کھلتا، اچھی تہاڑا ابا۔ واہ، واہ، واہ۔ میں ساری دنیا لبھی ہے۔ جی، جی۔ جی، جی۔ توں ہے نہیں میں لبھا۔ انی سوٹا رستے چ کھلتا، اچھی تہاڑا ابا۔ واہ۔ اور ماں تہاڑی نکیاں نکیاں ڳلاں کیڑے کھڈے۔ آہا۔ جاتے کنے ناسا تھپی منہ نہ مارے ڈبا۔ اور بھین تہاڑی جات آلی سی، بہوں بڑ بڑ کرے سی۔ دل آیا کہ ماری چھوڑی اس منہ دے دے دبا۔ بھرا تہاڑا گلیلا انی میں کنے اے لڳنا سا۔ نہ سدھا اس ناں کوئی پاسا سا، نہ سجا نہ کھبا۔ آہا۔ رس دو ہک تے ملیے نے، کتنا چنڳا ویوہار۔ آہا۔ دنیا وی تے دیکھیا وا، توں کڈی میں چبا۔ واہ۔ آخری نظم سݨائی تے شکریہ اجازت۔ جی، جی۔ کیونکہ پروگرام بہت لمبا ہی سی۔ نہیں، نہیں، بس۔ لوکی وی مطلب تسیں وی زیادہ۔ لوگ تو جناب انجوائے کر رہے ہیں۔ تازہ نظم سݨانا سا کہ نہ وچھوڑے نی دے سزا میں تہاڑی واں۔ ہاں۔ نہ وچھوڑے نی دے سزا میں تہاڑی واں۔ سبحان اللہ۔ میں اللہ اڳے کراں دعا میں تہاڑی واں۔ بھائی میں تہاڑی واں۔ امین بھائی کیا کہنے؟ میں اللہ اڳے کراں دعا میں تہاڑی واں۔ او توں کول وی تے، توں کولا وی تے تہاڑے سارے بچھڑیے۔ ہاں۔ توں کولا وی تے تہاڑے سارے بچھڑیے۔ میں تہاڑی واں۔ بھائی واہ، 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 واہ۔ او تہاڑا نہیں کوئی ماڑے سوا میں تہاڑی واں۔ دل وی دتا توں کی اپݨی جاں وی دیساں۔ آہا۔ دل وی دتا توں کی اپݨی جاں وی دیساں۔ اللہ کی میں بݨائی گواہ میں تہاڑی واں۔ ہائے، واہ، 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 واہ۔ اور میں واں تے بس تہاڑیاں اکھیں وین۔ آہا۔ میں واں تے بس تہاڑیاں اکھیں وین۔ میں ساریاں دنیا کولا چھپا میں تہاڑی واں۔ واہ، واہ، واہ۔ اور ساری دنیا ماڑیاں ڳالاں مرنی وے۔ ساری دنیا ماڑیاں ڳالاں مرنی وے۔ میں توں پچھے ہوئی اس وا میں تہاڑی واں۔ بھائی واہ، واہ، واہ۔ اور آخری تک کہ سارے گوانڈی ماڑے میں پھاسائے نے چکرائی تے۔ سارے گوانڈی میں پھاسائے نے چکرائی تے۔ یارا توں وی کوئی چکر چلا میں تہاڑی واں۔ واہ، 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 واہ۔ بھائی واہ، واہ۔ تہاڑی ماڑی جان جلنی سی، اس نال کھیل بݨنا سا۔ واہ۔ ماڑی جان جلنی سی، اس نال کھیل، ساری دنیا ڈوری سی، جڳ وی سارا انھا سا۔ اتھے میں تساں کنے عرض کرساں کہ اگر تس اس کی پیرامیٹر ہی چیک کرا، تختی کرا، تے کیا یا وزن وی تھئی یا نہیں؟ جی، بس اس طرح ساری دنیا ڈوری سی، ساری دنیا انھی سی۔ ماڑی جان جلنی سی، اس نا کھیل بننا سا، ساری دنیا ڈوری سی، جگ وی سارا انا سا، اور مدتوں ہوئیاں دیکھیا نہیں، بہوں چرے توں ملیا نہیں۔ مدتوں ہوئیاں دیکھیا نہیں، بہوں چرے توں ملیا نہیں۔ بھاویں اس نے ماڑے کہرے بچکار ہکا بننا سا۔ واہ بھائی، واہ، واہ، واہ۔ امین بھائی، مضمون ہے، واہ، واہ۔ ہک دن بجھیا دورا اچھی کوئی اس کی نہیں ڳیا۔ ہک دن بجھیا دورا اچھی کوئی اس کی نہیں ڳیا۔ حالانکہ میں پڑوسی سے، پہلے حق دا ماڑا۔ بھائی واہ، واہ، حالانکہ میں پڑوسی سے۔ واہ، واہ۔ اور آخری دا کہ اس اسے ڳالھا نیا ملے، اس دوئے نیکوکار۔ اماں ماڑی مکرینی سی، نہ ابا اس نا مننا سا۔ بھائی واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ بس۔ اور آخری دو قطعے چلو سنائی تے تساں کولوں اجازت گھنساں کہ میرے کول بجی، دل کدے ترٹی اچھیا ناواں ٻاہر ہی دیکھا۔ ہائے۔ نکیا جیہا ڳالھا پچھے کاواں ٻاہر ہی دیکھا۔ واہ۔ اور میرے کول بجی ایویں تسے الو تلی لڳی نہیں۔ نیا کدے کھلو نہ ہوندا پھر چاواں ٻاہر ہی دیکھا۔ واہ، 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 واہ۔ آخری جی کہ ساڑے نصیب وی سڑے نے سے جیڑھے جگہ جگہ لٹن ڳئے۔ میں جے ویلے کیا کیتی پہلے دنیا اپر ٹٹن ڳئے۔ اور اتھے پچھ لیا اڳلے جہان دا فرشتے ایہا آکھسیا، امید ہے جے دو ترے اتھے جنت لے جلنا چھٹن۔ ہائے۔ اوئے ہوئے۔ Thank you جی۔ واہ، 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 واہ۔ یہ عطاس بھائی۔ امین بھائی، بہت شکریہ، آپ تشریف لائے اور ہماری کوشش تھی کہ اس کو پہنچایا جائے، یعنی مادری زبان سے پیار کریں، اس میں لکھیں، جس کی ترویج کی بنیادی طور پہ مقصد یہی تھا۔ تو بہت شکریہ آپ سب کا، جس جس نے بھی دیکھا، بعد میں آپ جس نے جس نے دیکھا اور جس نے جس نے نہیں دیکھا، جس جس کو نہیں دیکھا۔ جنہوں نے نہیں دیکھا، چلو ان کے لیے تو میں اس وقت کچھ نہیں کہہ سکتا۔ لیکن بہت شکریہ دوستو۔ محبت ہے، بہت شکریہ۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت نوازش۔ فی امان اللہ، سب دوست سلامت رہے۔